ایہو غازی ہے، ایہو غازی ہے، ایہو غازی ہے، ہاں، ایہو غازی ہے۔ ثانی سݨے۔ ایہو غازی ہے، آکھے سئیݨ بتول دا چین چم چم کے پاک حسین میݙا زین، ایہو غازی ہے، ایہو، حیدر، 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 حیدر۔ کیا بات ہے لالا، جیڑھا تیݙا مجمع، میکوں کمر ٻنھݨی پوسی۔ میݙا خرچ ݙیکھ تے انہاں حیدر حیدر دا خرچ ݙیکھ۔ تہاݙی زندگی ہووے، بادشاہ رنگ لاوݨے۔ آؤ بھائی، اس رنگ نال میݙے مرشد عباس کریں۔ ڳالھ سݨو، سالار وݨ عزاداری، آفاق مجالس والے تاں میں تاں پٹ ڳئے۔ ایویں نا؟ ہن؟ اچھا، اوہی چلدے پئن۔ تے اینوں ذکر شبیر عزاداری۔ اے ترائے چینل تہاکوں پوری دنیا لائیو پئی ݙیہدی ہے۔ میں مولا دی عزت دی قسم ہے، اے کیمرے جیڑھے ترائے ہن نا، اے تیݙا میݙا چہرہ فوکس کریندن۔ اتھاں ݙو کیمرے ہن ام البنین دے چن دے۔ ہائے، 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 ہائے۔ اے تیݙی میݙی نیت کوں فوکس کریندن۔ آؤ بھائی، غازی ضامن بݨا کے، لالا جی کائنات دی قیمت دے شعر پڑھدا۔ حضرت امام حسین عباس کوں ہتھاں تے چا کے ڳل کر کے ݙیکھیے بھائی۔ جیندے خیال جان نرالی۔ ہائے، ہائے، ہائے۔ لالا جی، اے میں ہتھ ٻدھی کھڑاں، تھوڑا سلپ نہ تھی۔ مجال۔ ٹھیک ہے۔ میں اڳے مسے انہوں کور کیتی کھڑاں۔ اے غازی۔ جیندے خالق ناز منیندے، جیندے خالق ناز منے، کیوں؟ اے حیدر دی شکل ݙیندے، کرم کریندے، ایہو غازی ہے، ایہو غازی ہے، ایہو غازی ہے۔ اچھا، اچا ٻولو، حیدر، حیدر۔ ایہو غازی ہے، ایہو غازی ہے، ایہو غازی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ آؤ بھائی، بڑا عظمت والا اڳلا شعر۔ میکوں مولا دی عزت دی قسم ہے، میں کیونکہ پہلا شعر او پڑھݨا ہئی، تے میݙے لالے او چاہے جیڑھا بعد ہی پڑھݨا ہئی، تے ہݨ جیڑھا ایں چاہے، ہݨ ولا رل کے اساں کٹھے چ پڑھوں۔ واہ واہ۔ ناراض نہ تھیویں۔ نہ، نواں لکھا ہویا سردار، میں موبائل تے کھڑا لکھا۔ سچی ڳالھ ہے بھئی، اساں ہݨے لکھا ہے، تے ناراض نہ تھیا کرو بھئی، جیڑھی نویں شے ہووے نا، اساں مومناں کول دعائیں گھن کے تے اتھاؤں سٹارٹ کرینے ہیں بھئی اڳاں وت عزت مل ویندی۔ واہ واہ۔ واہ واہ۔ تے الحمدللہ اتھاں تے سارے ترگڑ ٻیٹھن۔ ایویں نہ سہی۔ بابا توں تاں سہی ہو دے تیرے۔ میں ٻیٹھاں تے کھڑاں دی ڳالھ نہیں کیتی۔ تیݙی زندگی ہووے۔ آؤ بڑا عظمت والا اڳلا شعر بݨا جانا کی ہے بھئی، جیندی جڳ توں شان نرالی، جیندا بابا نجف دا والی، منصب عالی، ایہو غازی ہے، ایہو غازی۔ آہا، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ اے انج ام البنین سئیݨ نے اے اس رنگ نال نا عباس کوں جھولے سمایا۔ اے اس رنگ نال عباس کوں جھولے سمایا تے سارے بھرا غازی کوں ملݨ آئے۔ واہ واہ۔ اے ان سارے بھرا سئیں غازی کوں ملݨ آئے تے پہلے پہلے جھولے دی ݙوری اچ کئیں ہتھ پاتا؟ شعر پڑھاں چا؟ آؤ بھئی، بڑا عظمت والا شعر پڑھاں چا۔ نہ پینگھا شبیر جھلایا، جیکوں عالیہ ٹرݨ سکھایا، رب فرمایا۔ غازی ہے، ایہو غازی ہے، ایہو غازی ہے، ایہو غازی ہے، میݙی ڳالھ رضا اے تھی۔